ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 6-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. سىلەرگە ۋەزىيەتتىن سۆزلىسەك، ھازىر ھېسابتا. مەسىلەن، ئارايلى، ئارىلىقتا تۈنۈگۈنلەردىن ئىسرائىلىيە بىلەن ئىران ئوتتۇرىسىدا يەنە قايتا ئۇرۇش باشلاندى دېگەن بىر خەۋەر كېلىۋىدى. بىراق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ توختات دېدى، ئىسرائىلىيەمۇ توختاتتى، ئىرانمۇ توختاتتى. پىرېزىدېنت ترامپنىڭ بۇ بىر جۈملە سۆزى ھازىر ئىككى ئوتتۇرىدىكى ئۇرۇشنى توختاتتى دېيىشكە بولىدۇ. شۇنداق بىر خەۋەرنى كۆردۈم، ۋەتەندىشىم. ئەمدى سىلەرگە ئېيتىدىغان يەنە بىر خەۋىرىمىز. سىز بۈگۈن بىر دەم ئالاي دەپ تەييارلىق قىلغانتىم. ھازىر مۇشۇ تۇرقى تور بېتىگە بىر خەۋەر كەپتۇ. بۇ خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، بېيجىڭدا ئاخىر چاتاق چىقتى، ئىش چىقتى دېگەن ماۋزۇ، قىسقا خەۋەرگە قويۇلغان ماۋزۇ. بۇ خەۋەرنى ئاڭلاتقان كىشى ۋىدېئو فىلىمىدە خو لىرىن دېگەن ئادەم. بۇ يېقىندا بىر ناھايىتى جانلىق، ناھايىتى تېتىك، ناھايىتى ئېنىق خەۋەرلەرنى بېرىۋاتىدۇ دەپ سىلەرگە شۇنداق دېدىم مەن ھەم. ۋەتەنداش، بۇ كىشى، مەن مۇشۇ ئامېرىكىدا ئىستىقامەتتە ياكى ئامېرىكىدا تىيەنشىنمۇ سىياسىي پاناھلىق تىلىگەن جۇڭگو دېموكراتى، نيۇ يوركتا دەپمۇ ئاڭلىغان ئىدىم. بۈگۈن ئۆزىنىڭ خەۋىرىدە ئۇ لوندوندا ئىكەندە. لوندوندىن بېرىۋاتىمەن بۇ خەۋەرنى دېدى. ماڭا بۇنىڭ ئانچە پەرقى يوق، چۈنكى لوندون غەرب دۇنياسى، ئامېرىكا غەرب دۇنياسى. مۇھىم دۆلەتلەردىن، ھازىرقى دۇنيادىكى بۈيۈك دۆلەتلەر، بۇ دۆلەتلەردە ئەمدى ئاخباراتتىكى ئەركىنلىك، ئاخباراتتىكى چىنلىق، ئەمدى شۇ ئوبزورچىلار ئۆزى يالغان سۆزلەيدىغان، كۆپتۈرىدىغان ئىشنى قىلمىسىلا، ئەمدى بۇ لوندون، ئامېرىكىدا، ئۇ بىر تەرەپ، ئۇ ئىككى دۆلەتتە ئاخبارات ئەركىنلىكى راستچىللىق بىلەن چىنلىقنى ئالدىنقى شەرت قىلىدۇ، ۋەتەنداش. بۇنىڭ خەۋىرى نېمە دېسىڭىز، ئەمدى يېقىندا مۇشۇ كۈندە بېيجىڭدا جاڭ يۈشيا توغرۇلۇق بىر گەپ سۆز بولۇندىمۇ قانداق؟ ھازىر پۈتۈن ئاڭلىدىم بۇنىڭ ۋىدېئو فىلىمىنى، ئۇ توغرىدا بىر گەپ يوق. بىراق جاڭ يۈشيا بۇ يىل 1-ئاينىڭ 24-كۈنى قولغا ئېلىندى، غايىب بولدى. قولغا ئېلىندىمۇ دەيلى، غايىب بولدى. ھازىر توپتوغرا 6 ئاي بولدى دەيلى. 6 ئايدىن بېرى ئارىلىقتا داۋاملىق سۆزلىنىپ تۇردى. مۇشۇ يېقىن ئارىلىقتا بۇ توغرىدا ئاۋاز توختىدى. جاڭ يۈشيا توغرىسىدا نېمە بولغانلىقى توغرىسىدا ئاۋاز توختىدى. ھازىر شۇ جاڭ يۈشياغا مۇناسىۋەتلىك مەركەزدە يەنە بىر ئىش چىقىپتۇ. بۇ ئىش چىقىشتىن بۇرۇن شۇ 1-ئاينىڭ 24-كۈنىدىن ھازىرغىچە بولغان ئارىلىقتا بەش ئارمىيە ئوكروگى ياكى بەش ھەربىي رايون، جۇڭگودىكى بەش ھەربىي رايوندىن ياكى يۇقىرىدىن يا تۆۋەندىن مەركەزنى قوللايمىز. جاڭ يۈشيانى مۇشۇنداق بىر تەرەپ قىلغانلىقى، بىر تەرەپ قىلىنمىدىغۇ. جاڭ يۈشيانى قوللىمايمىز، مەركەزنى قوللايمىز، ھەربىي ئىشلار كومىتېتىنى قوللايمىز دەيدىغان ھېچقانداق بىر جۈملە سۆز بېيجىڭگە، مەركىزىي كومىتېتقا، جۇڭنەنخەيگە يېتىپ كەلمىگەن گەپ، ۋەتەنداش. دېمەك، بۇنىڭ مەنىسى ئارمىيە جىم تۇرۇۋالدى دەيدۇ. ئەمدى ھازىر بۇنىڭ يېڭى خەۋەر دەۋاتقىنى، مۇشۇ كۈندە دەيدۇ، بېيجىڭدا چاتاق چىقتى دەپ مەن ئېيتقان مۇشۇ كۈندە جۇڭگودا پۈتۈن ئارمىيە جىخۇيبۇدۇڭ دەيدۇ. جۇڭگودا پۈتۈن ئارمىيە جىخۇيبۇدۇڭ. يەنى پۈتۈن ئارمىيە ھازىر ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ، ئوچۇقىنى ئېيتقاندا، شى جىنپىڭنىڭ ۋە ياكى جاڭ مىڭشىن، جاڭ شىڭمىڭما، جاڭ مىڭشىن دەيدىغان بۇ ئىككى كىشى قالدىغۇ، ئىككى ئادەم قالدىغۇ ھەربىي كومىتېتتا. مۇشۇلارنىڭ بۇيرۇقىنى ئاڭلاپ، بۇيرۇق بويىچە ھەرىكەت قىلىدىغان ئارمىيە خىللىرى ئىچىدە ھېچقانداق بىر دالا ئارمىيەسى، گۇرۇپپىۋوي ئارمىيە ۋە ياكى دېڭىز ئارمىيەسى ۋە ياكى قۇرۇقلۇق ئارمىيە، ھاۋا ئارمىيە، پۈتۈن جۇڭگو ئازادلىق ئارمىيەسى مىدىرلىماي تۇرۇۋالدى. بۇ نېمە گەپ، ۋەتەنداش؟ خولىرىن دەيدۇ، تۈگەشتى ئىش دەيدۇ. خولىرىن ئۆزى دەيدۇ، تۈگەشتى ئىش. بۈگۈن ئەتىنىڭ ئىچىدە ھەربىي بۇنىڭدىن باشقا يەنە بىر ھەرىكەت قىلىشى مۇمكىن دەيدۇ. بۇنىسى بىز بىلمەيمىز، خۇ لىرېن شۇنداق دېدى، مەن سىزگە دەپ بەردىم، ھازىر تور بەتلەردە تۇرۇپتۇ. دېمەك، مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى ياكى شى جىنپىڭ ھەربىي كومىتېت، يەنى كىم ھېلىقى جاڭ مىڭشىن گېنېرال دېگەنلەر، بۇلارنىڭ ھېچقايسىسى، دېمەك، ھەربىي رايونلارنى ھەرىكەتكە كەلتۈرەلمىگەن ياكى ھەربىي رايونلارغا بېرىلگەن بۇيرۇق، بۇيرۇق بەرگەن جايدا قالدى، ھەربىيلەر ھەرىكەتلەنمەيدىغان ئەھۋال كەلدى. تەھلىل قىلىڭ، ۋەتەنداش، ئەمدى بۇ ئىشنى تەھلىل قىلىڭ. تەھلىلنىڭ قالغىنىنى سىزگە قالدۇرۇپ قويدۇم. ئەمدى بۈگۈنكى خەۋەرلەردە مانا خەۋەر قاراپ تۇرۇڭ جۇمۇ. مانا بۇنداق خەۋەرلەرنى ئاڭلىغاندا، خوش بولىمىز. ئەمدى خوش بولۇپ نېمە دەيمىز؟ سىزنىڭ بۇنى رىۋايەت دەپ ئاڭلاپ باقىسىز، ئەپسانە دەپمۇ ئاڭلاپ باقىسىز. بىر دۆلەتتە 3 مىليون كىشىلىك ھەربىي قوشۇنى بار بىر دۆلەتتە، ئۇ دۆلەتنىڭ ھەربىي ئىشلار كومىتېتى بۇيرۇق بەرسە، ئارمىيە ھەرىكەتكە كەلمەپتۇ، مىدىرلاپمۇ قويماپتۇ دېسە، بۇ ئەلۋەتتە بىر ئەپسانىدەك ئاڭلىنىدۇ، ۋەتەنداش. ھازىر بۇ ئەپسانە ئەمەس بۇ. ئەپسانە ئەمەس، رىۋايەت ئەمەس، ھەقىقىي بولغان ئىش. خۇ لىرېن ھازىر جۇڭگو ئارمىيەسىنىڭ ئەھۋالى توغرىسىدا شۇنداق سۆزلىدى. ئەمدى بۇ يەردە ئەۋۋەل ئىككى، ئۈچ جۈملىدە قىسقا خەۋەر بار، ئۇنى ئاڭلىۋېتىڭ. ئېكراندا 2026-يىل ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگونىڭ ئېلىشىشى ياكى ئۆزئارا كۈرەش، ئامېرىكا ئەڭ قاتتىق ئىسلاھات ئېلىپ بارىدۇ. ياكى مۇشۇ يىل ئىچىدە ئىسلاھات ئېلىپ باردى ياكى ئىسلاھات ئېلىپ بارىدۇ. كېلەر قەدەمدە نىشان جۇڭگو. جۇڭگونىڭ مەسىلىسىنى ھەل قىلىدۇ. 2026-يىل يېرىم يىل تۈگىدى. مۇشۇ يىل ئىچىدە ئىسلاھات ئېلىپ بارىدۇ، ئىچكى جەھەتتە ئىسلاھات ئېلىپ بارىدۇ. كېلەر قەدەمدە جۇڭگو نىشان، جۇڭگونىڭ مەسىلىسىنى ھەل قىلىدۇ. زۇڭچۇ تور بېتى، يېڭى تور بېتى. 6-ئاينىڭ 8-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگو ئەسلا بىر دۆلەت ھېسابلانمايدۇ. خارۋارد ئۇنىۋېرسىتېتى پروفېسسورىنىڭ بۇ سۆزى پۈتۈن دۇنيانى ھەيرەتتە قالدۇردى. دېمەك، خارۋاردتا بىر پروفېسسور شۇنداق دەپتۇ، پۈتۈن دۇنيا ھەيرەتتە قالدى. جۇڭگو دۆلەت ئەمەس. جۇڭگو دۆلەت ئەمەس. ئۆتكەندە بىز سىلەرگە مۇشۇنداق دېدۇق، بۇنداق تولۇق بولمىسىمۇ، بىزنىڭ گېپىمىز شۇنداق دېدۇق. دۆلەت دېسەڭ، دۆلەت باشلىقلىقى ۋە داھىيلىققا يارىشىدىغان بىر ئادەم يوق. خەنزۇ، يا خىتاي دېگەن مۇشۇ مىللەتكە دۆلەت دېگەن نەرسە ياراشمايدۇ قىياپىتىگە دېدى. بىر رەھبەرگە لايىق قىياپەت يوق. چۈنكى بۇلاردا بىر قانۇن چۈشەنچىسى يوق. ئاۋۋال بىرىنچى بولۇپ، شۇ قانۇن چۈشەنچىسى بولمىغاچ سىياسەت يوق. قانۇن چۈشەنچىسى بولمىغاچقا، خەلق قوبۇل قىلالايدىغان ۋە خەلقمۇ بەھرىمەن بولىدىغان ئاساسىي قانۇن يوق. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا جۇڭگودا دۆلەت قۇرۇش سالاھىيىتى بۇ جۇڭگولۇققا ھەرگىز ياراشمايدىغان بىر سالاھىيەت دېگەن ئىدۇق، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى خارۋارد ئۇنىۋېرسىتېتى بىر پروفېسسور جۇڭگونى ھەقىقىي مەنىدە بىر دۆلەت دېگىلى بولمايدۇ. قالتىس جايىدا ئېيتىپتۇ. جۇڭگونى بىر دۆلەت دېگىلى بولمايدۇ. بۇ سۆز خارۋاردنىڭ پروفېسسورىنىڭ بۇ سۆزى ھازىر پۈتۈن دۇنيانى ھەيرەتتە قالدۇردى. 6-ئاينىڭ 8-كۈنى چۇچۇ تور بېتى. جۇڭگو بىلەن چاۋشيەننىڭ بىر-بىرىدىن يۈز ئۆرۈشىنى ئەمدى كەينىگە قايتۇرغىلى بولمايدۇ. كىم جوڭ ئەن جۇڭگودىن يىراقلىشىپ، ئامېرىكىغا يېقىنلىشىشقا باشلىدى. خو لىرېن. ھازىرقى ئوبزورچى خو لىرېننىڭ تور بېتى، 6-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ بۈگۈن. چاۋشيەن بىلەن جۇڭگو يىراقلاشتى، ئەمدى بىر يېقىن كەلتۈرگىلى بولمايدۇ. دېمەك، چاۋشيەن بۇ ئادەم، ئەۋۋەل ئۇنى مۇستەبىت دەيلى. مۇستەبىت دېگەندىمۇ ئۇ تىل ئۇقىدىغان ئادەم. ئەقىلنى چۈشىنىدىغان، ئەقىلنى ئۆزى ئىشلىتەلەيدىغان ئادەم، چاۋشيەنلىك كىم جوڭ ئىن. لېكىن خىتاي بۇ ئەمەس. خىتاي چۈشىنىدىغان، ئۆزىنى چۈشىنىدىغان، باشقىلارنى چۈشىنىدىغان، جەمئىيەتنى چۈشىنىدىغان، رېئاللىقنى چۈشىنىدىغان، دۇنيانى چۈشىنىدىغان، مەنپەئەت دېگەن مۇشۇ نەرسىنىڭ ھەر بىر مىللەتكە ئايرىم، ھەر بىر دۆلەتكە ئايرىم تەقدىر تەرىپىدىن بەلگىلەنگەن بىر ئىكەنلىكىنى چۈشىنىدىغان جۇڭگودا بىر ئادەم يوق. چۈشەنگەن ھالەتتىمۇ مەجبۇرىي ئۆزىنىڭ مەنتىقسىز ھايات پەلسەپىسىنى پۇقراغا، جۇڭگو پۇقرالىرىغا، بولۇپمۇ ئۇيغۇر، تىبەتكە تاڭىدىغان گەپ. شۇڭا ھازىر چاۋشيەن ئەمدى جۇڭگودىن يىراقلىشىشقا باشلىدى. بۇ بىر يۈزلىنىش. ھازىر جەنۇبىي كورېيەنىڭ ئەھۋالى چاتاق. مۇشۇنداق ئەھۋالدا چاۋشيەندە ئۆزگىرىش بولسۇن. ئۆتكەندە دېگەن، مەن چاۋشيەننى بىرلىك، چاۋشيەن كورېيەنى بىرلىككە كەلتۈرىمەن دېگەن گەپتىن بولدى. ۋاز كەچتىم. سىلەرگە سۆزلەپ، ۋاز كەچتىم بۇنىڭدىن، دېدى چاۋشيەن. ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلىدىغان بولدى دېگەن يەرگە. ھازىر ئامېرىكىغا يېقىنلاشتى. دېمەك، دۇنيانىڭ ئەقلىي تەرەققىياتى، ئەقىل قاياققا يېتەكلەيدۇ، ئەقىل قايسى تەرەپكە باشلايدۇ، شۇ تەرەپكە مېڭىشتىن ئىبارەت مۇشۇ بىر يۈزلىنىشنى چۈشىنەلىگەندىن كېيىن كىم جوڭ ئۇن، دېمەك، ئامېرىكىغا يېقىنلاشماقچى دېگەننى چۈشىنەلىگەندىن كېيىن كىم جوڭ ئۇن ئەمدى ئۆزىنىڭ مۇستەبىتلىك ھاكىمىيىتى كەينىگە يانىدىغان ئادەمدەك تۇرىدۇ دەپ پەرەز قىلالايسىز، ۋەتەنداش. ئەمدى قاراڭ، ئىككى قىرغاق ئاجايىپ غارايىپ توي قىلىدۇ. جېڭ لىۋېن جۇڭگونى سىنايمىز دېدى. تىك-تاك، 6-ئاينىڭ 9-كۈنى. ھازىر جۇڭگو بىلەن تەيۋەننىڭ مۇناسىۋىتىنى توي قىلىدىغان دەرىجىگە كۆتۈرۈپ چىقىپتۇ. بۇلار سۆزىدە شۇنداق دەپتۇ. تور بېتىدە، تىك-تاكتا. ئەمدى شۇنىڭ كەينىدىلا جېڭ لىۋېننىڭ بىر جۈملە سۆزىنى قويۇپتۇ. بىز مۇشۇ جەرياندا، مۇناسىۋەتنى ياخشىلاش جەريانىدا جۇڭگونىڭ پوزىتسىيەسىنى كۆرۈپ باقىمىز. مانا جۇڭگونىڭ پوزىتسىيەسى بۈگۈن پۈتۈن ئارمىيە قوماندانلىققا جاۋاب قايتۇرمايدۇ، جىم تۇرۇۋالدى، سۈكۈتتە تۇرۇۋالدى دەيدۇ. بۇنىڭ ئۆزى باشلىنىش. بېيجىڭدا بىر باشلىنىش دەيدۇ خو لىرېن ئەپەندى. زور ۋەقە ئوتتۇرىغا چىقتى. مانا ھازىر جاڭ يۈشيا ۋەقە سۆزلەپ بولدۇم، بولدى. بۇ سۆزلەپ بولدۇم. ئەمدى ئىككىنچى دىققەت قىلىدىغان بىر ئىش بار. بۇنىڭ بىر سىرلىق تەرىپى بار. بۇ سىرلىق تەرەپ نېمە دېسىڭىز، 5-ئايدا چاقىرىلغان سىياسىي بيۇرو يىغىنى مەخپىي ئېلان قىلىنمىغان رەھمىسىز ئىچكى كۈرەش بولۇپ ئاشكارىلاندى ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 9-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۆتكەن يىلى 5-ئايدا ئېچىلىدىغان، ئاينىڭ ئاخىرىدا ئېچىلىدىغان يىغىنى ئېچىلدى، ئېچىلمىدى، ئۇمۇ غايىب بولۇپ كەتتى. بۇ قېتىم بۇ 5-ئاينىڭ ئاخىرىدا ئېچىلىدىغان يىغىندىن تولۇق ئاخبارات يوق. يا شىنخۇاشەنىڭ ئاخباراتى ياكى باشقا ئاخبارات يوق. بۇنى مەخپىي يىغىن دېدى. مانا ئۆتكەن يىلى بىلەن بۇ يىل ئوخشاشلا مەخپىي يىغىن دېدى. لېكىن بۇ مەخپىي يىغىندا نېمە ئالامەت باركەن دېسىڭىز، كادىرلار ئىشى. كادىرلار ئىشى دەپتۇ. بۇنىڭ باشلىنىشى مانداق دەڭ، مانداق، ئاڭلاپ تۇرۇڭ. 5-ئاينىڭ 29، 30-كۈنلىرى جۇڭگو كومپارتىيە تەشكىلات بۆلۈمى ئۆزىنى تۇتۇپ ئالالمىغان بىر قىياپەتتە ئوتتۇرىغا چىقىپ، ئارقا-ئارقىدىن بولۇپ، ئورگان دەرىجىلىك، ھەتتا دۆلەتنىڭ مۇئاۋىن ھوقۇق قاتلىمى دەرىجىلىك كادىرلارنى ئالماشتۇرۇشنى ئېلان قىلدى. تەشكىلات بۆلۈمى، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي تەشكىلات بۆلۈمى. بۇ بىر قاتار ھەرىكەتلەر تاشقىرى دۇنياغا مۇنداق ئېلان قىلغاندەك بولدى. ئاخىرقى ئېچىلغان سىياسىي بيۇرو يىغىنى ناھايىتى زور كادىرلار مەسىلىسىنى مۇھاكىمە قىلدى. بۇ مەخپىي يىغىندا زادى نېمە ئىش يۈز بەردى؟ مۇشۇنىڭدىن دېرەك بەردى دەيدۇ. ئاۋۋال بىرىنچى بولۇپ مەسىلىگە قارايلى. گەرچە ئوچۇق ئاشكارا ئېلان قىلمىغان بولسىمۇ، 5-ئاينىڭ ئاخىرى ئېچىلغان سىياسىي بيۇرونىڭ مەخپىي يىغىنى ئالەمنى مالەم قىلىدىغان ئىشتۇر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي قارا ساندۇقى ئىچىدە كادىرلار مەسىلىسى سىياسىي ۋەزىيەتنىڭ تېرمومېتىرىدۇر. 5-ئاينىڭ 29-كۈنىنىڭ ئالدى كەينىدە بېيجىڭ ئەمەلدارلىرى سورۇنىدا تۇيۇقسىز، ياق، تويۇنغۇچە قىلىنغان بىر ئىش، يەنى كادىرلارنى تازىلاش ئىشى يۈز بەردى. ئارىلىق نېمە دېگەنتۇق؟ ھەربىيلەر ئىچىدە ئارمىيەنى تازىلاش. ئەمدىلىكتە كادىرلار ئىچىدە كادىرلارنى تازىلاش ئىشى يۈز بەردى دېدى. ئاۋۋال دۆلەت دەرىجىلىكلەر ۋە مۇئاۋىن دۆلەت دەرىجىلىكلەر چاقماق تېزلىكىدە ئالماشتۇرۇۋېتىلدى. بۇنى نېمە ئىش دەپ سوئال قويىسىز، دوستۇم، ۋەتەنداش. سىز بىزغۇ ئەمدى قاتلامنىڭ نېرى قاتلىمىدىكى ئادەملەر، خىتايلار ئۆزىمۇ سوئال قويۇش كېرەك، بۇ نېمە ئىش دەپ. ھازىر خو لىرېن ئېيتقان ھەربىيەنى، ئارمىيەنى ماڭدۇرالمىدى، قوزغىتالمىدى ئورنىدىن دەپ تۇرۇۋاتقان 5-ئاينىڭ ئاخىرىدىكى تۈنۈگۈنكى گەپ قوي. ئۇنىڭدىن ئەمدى پارتىيە ئورگان، مەركىزىي كومىتېت، تەشكىلات بۆلۈمى كادىرلارنى تەڭشىدى. بۇ ھەممىسى ماسلىشىپ كېلىۋاتىدۇ. ئالماشتۇرۇلدى. 72 ياشلىق شى جىنپىڭنىڭ ساۋاقدىشى. جۇڭگو كومپارتىيەسى تەشكىلات بۆلۈمىنىڭ ئۇزۇن يىللىق رەھبىرى ئادىمى. چېن شى. مەن تۈنۈگۈن سىلىگە سۆزلىگەن بىر لېكسىيەمدە چېن شى دېگەن بىر ئادەمنىڭ ئىسمى چىقتى. مەن بۇنى بىلەلمىدىم دەپ ئۆتۈپ كەتكەنتىم. ئېسىڭىزگە ئېلىڭ، ۋەتەنداش. بۈگۈن بۇ يەردىن چىقتى ئۇ كىشى. ئۇ چېن شى دېگەن كىم ئىكەن؟ 72 ياشقا كىرىپتۇ. دېمەك، شى جىنپىڭ بىلەن تەڭ دېمەتلىك ئىكەن. ھازىر بۇ كىشى شى جىنپىڭ بىلەن تەڭ دېمەتلىك مەركىزىي كومىتېت تەشكىلات بۆلۈمىدە ئىشلەپتۇ ھازىرغىچە. تۇيۇقسىزلا بۇ ئادەمنى تەشكىلات بۆلۈمىدىن ئېلىپ تاشلاپتۇ. كىم ئۇ؟ ھە، ھازىر خو لىرىنىڭ بىر ئېغىز گېپىنى ئېيتىپ قويمىدىمۇ؟ بىر ئېغىز گېپىنى ئۇنتۇپ قاپتىمەن، ۋەتەنداش، جۇمۇ. نېمە گەپ دەڭ؟ بۇ ئارمىيەنى ھەرىكەتكە كەلتۈرەلمىدى، دېدى. مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىمۇ؟ دەيدۇ. ياق، دەيدۇ. گېنېرال مارشال پالانى پۇستانىلارمۇ؟ دەيدۇ. ياق، دەيدۇ. خو لىرى ئۆزى دەۋاتىدۇ جۇمۇ. كىم ھازىر بۇ ھەرىكەتنى ياكى ھەربىينى، جۇڭگودا ھەربىينى ھەرىكەتكە كەلتۈرىدىغان كىشى زادى كىم؟ ھەرىكەتكە كەلتۈرەلمىدى. ھەرىكەتكە كەلتۈرىدىغان كىشى زادى كىم دېگەن سوئالنى قويدى خو لىرى. بۇنى ئۇنتۇپ قاپتىمەن. ئەڭ ھالقىلىق مەسىلە جۇمۇ، ۋەتەنداش، بۇ. ئەڭ ھالقىلىق. ھازىر مەيەردە 72 ياشلىق چېن شى دېگەن كىشى ئەمدى. تۈنۈگۈن مەن دېگەن كىشى شى جىنپىڭنىڭ دوستى بولۇپ چىقتى. لېكىن بۇنىڭ ئورنى، خىزمەت ئورنى جۇڭنەنخەيدە ھەر قانداق ئادەمنىڭ ئورنىدىن كاتتا ئورۇن بولدى دېگەن گەپ. ئۇ نېمە؟ مەركىزىي كومىتېت تەشكىلات بۆلۈمىنىڭ ئادىمى بولدى. تەشكىلات بۆلۈمى تۆۋەندىكى دادۈيجاڭنى مىسالغا ئالمايلى. شۇ دەرىجىدىن تارتىپ مەركەزدىكى شى جىنپىڭغىچە ھەممە ئادەمنىڭ دېلوسى، تەرجىمىھالى مۇشۇ ئادەمنىڭ قولىدا دېگەن گەپ ئىدى. دېمەك، چېن يىشى جۇڭگو كومپارتىيەسى تەشكىلات بۆلۈمىنىڭ ئۇزۇن يىللىق رەھبىرى ئادىمى، ئاخىرى ئۆزىنىڭ ئەڭ ئاخىرقى قورغىنى، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي پارتىيە مەكتىپىنىڭ مۇدىرى سەۋچانلىق ھوقۇقىنى ئۆتكۈزۈپ بەردى. ئەڭ ئاخىرقى قورغىنى جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي پارتىيە مەكتىپىنىڭ مۇدىرى شاۋجاڭلىق ھوقۇقىنى ئۆتكۈزۈپ بەردى. ئۇنىڭ ئورنىغا نۆۋەتتە جۇڭنەنخەي بىرىنچى دەرىجىلىك ھوقۇق بېشىدا تۇرغان، يەنى بىرىنچى دەرىجىلىك دېگەندە شى جىنپىڭدىن قالسىلا بىرىنچى دەرىجىلىك ئورۇندا تۇرغان سەي چى دېگەن ئادەمنى مەركىزىي كومىتېت پارتىيە مەكتىپىنىڭ سېكرېتارلىقى ۋە شاۋجاڭلىقىغا بەلگىلىدى، دەيدۇ. بۇ سەي چى دېگەن ئادەم ئۈچۈن ئېيتقاندا مەرتىۋىسى چۈشكەنلىكمۇ ۋە ياكى مەرتىۋىسى ئۆرلىگەنلىكمۇ؟ مەن بۇنىڭغا بىر نېمە دېيەلمەيمەن، ۋەتەنداش. لېكىن ئورنىنىڭ ئورنىدا ئۆزگىرىش پەيدا بولدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ دىققەت قوزغايدىغان گەپ دەيمەن، ۋەتەنداش، دىققەت قوزغايدىغان گەپ. چۈنكى ئۇ مەركىزىي كومىتېتتا جۇڭنەنخەيدە ئىككىنچى ئادەم. ئىككىنچى ئادەمنىڭ ئورنىدا بۈگۈن مۇشۇنداق ئۆزگىرىش بولدى دەپ ئېيتىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ ئەمدى، بۇنىڭ ئىچىدە پارتىيە مەكتىپىگە مۇدىر بولىدىغان، مەركىزىي پارتىيە مەكتىپىگە سېكرېتار بولىدىغان كىشىنى ھازىرقى جۇڭگو كومپارتىيەسى باشتىن ئاخىر سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا تەستىقلىغان دەيدۇ. شۇ تەستىقلاشنى ئادەت قىلغان شۇنداق ۋەزىپە بار. شۇ مەركەز ھۆكۈمەت سىياسىي بيۇرو يىغىنى تەستىقلىغاندىن كېيىن ئاندىن بۇ كىشى بىر پارتىيە مەكتىپىگە شاۋجاڭ مۇدىر بولالايدۇ. لېكىن بۈگۈنكىسى سىز بىز كۈتۈپ تۇرغان ئادەتتىكىدىن ئارتۇق. چۈنكى مەركەز دەرىجىلىك ئىككىنچى ئادەم پارتىيە مەكتىپىگە كەتتى دېسە، بۇ يەردە نېمە گەپ دېگەن گەپ. كۆپچىلىك ئويلاپ كۆرەيلى، نېمە بۇنچە كۆپ دۆلەت دەرىجىلىك ياكى مۇئاۋىن دۆلەت دەرىجىلىك كادىرلارنىڭ ئورنى ئالماشتۇرۇلدى؟ شۇنداق قاتتىق جۇڭگو كومپارتىيە سىياسىي تۈزۈمىدە، ئەگەر 5-ئايدا ئېچىلغان يىغىندا مەخپىي مۇقىملاشتۇرۇلغان 5-ئاينىڭ 29-كۈنى، 30-كۈنى جىددىي ئەمەلدىن ئېلىپ تاشلانغان ۋە بەلگىلەنگەن كادىرلار مەسىلىسىنى ئېلان قىلىش مۇمكىنمۇ؟ كادىرلارنى ئالماشتۇرۇش توغرىسىدا بەشىنچى ئومۇمىي يىغىن، ۋاي، بەشىنچى ئومۇمىي يىغىن ئەمەس، 5-ئاينىڭ ئاخىرى ئېچىلغان سىياسىي بيۇرو يىغىنىنىڭ تەستىقى ۋە ماقۇللۇقى بولمىسا، ما كادىرلارنى ئالماشتۇردۇق دەپ جەمئىيەتكە ئېلان قىلىش مۇمكىنما دېدى. بۇنى تەھرىرنىڭ سۆزى دەپ، ماقالە ئاپتورىنىڭ سۆزى دەپ ئويلاڭ. خوڭكوڭدا نەشر قىلىنغان ئەينەك گېزىتى مۇنداق ھېسابلىدى. 5-ئاينىڭ ئاخىرىدا سىياسىي بيۇرونىڭ يىغىنى ئېچىلىپلا قالماي، بەلكى بۇ يىغىن مەخسۇس يۇقىرى قاتلام كادىرلار مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدىغان مەخپىي يىغىن بولۇپ ئېچىلدى. كادىرلار مەسىلىسى ئىنتايىن زور مەخپىي مەسىلىلەرنى مۇھاكىمە قىلغان يىغىن بولۇپ ھېسابلاندى. كادىرلار مەسىلىسى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلارغا مۇناسىۋەتلىك ئېچىلغان بۇ يىغىن دەل جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا ھوقۇقىي مۇناسىۋەتلەردە ئېلىپ بېرىلغان تازىلاش، تاشقى دۇنياغا ئېيتىپ بېرەلمەيدىغان تازىلاش خەتەرلىك بىر گىرۋەككە كېلىپ قالغانلىقىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى، دەيدۇ. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى بېسىپ ئۆتكەن، ياق، جۇڭگو كومپارتىيەسى چىرىپ كەتكەن، سېسىپ كەتكەن بىر زور ھايۋاننىڭ ئۆزىگىلا ئايلىنىپ قالدى. شۇڭا جۇڭگو كومپارتىيەسى ھازىر شۇ سېسىپ كەتكەن، چىرىپ كەتكەن جەسەتنىڭ ياكى ھايۋان جەسىتىنىڭ سۆڭىكىنى غاجاشقا باشلىدى، شۇ قالدى، دەيدۇ. ۋەتەنداش، 5-ئايدا ئېچىلغان چوڭ جۇڭنەنخەينىڭ ئىچكى كۆرۈنۈشى، ئىچكى كۆرۈشى، ئىچكى تالاش-تارتىش، بۇ يىغىن تۇيۇق يولغا كىرىپ قالغان بۇ سىياسىي ھاكىمىيەتنىڭ تارىخنىڭ ئاخىرى، يەنى ئاخىرلىشىش پەللىسىگە يېتىپ كېلىۋاتقانلىقىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. بۇ ۋە بىر-بىرىگە سېلىشتۇرما بولۇپ قالدى. ئەمدى ھازىر تەھلىل قىلايلى، ۋەتەنداش. مۇشۇ يىغىن مۇشۇنداق كادىرلارنى ئالماشتۇرۇش بىلەنلا تۈگىدىما؟ مۇشۇ يىغىن سىياسىي بيۇرونىڭ يىغىنى پەقەتلا كادىرلارنى ئالماشتۇرۇش، تازىلاش ئۈچۈنلا ئېچىلغان يىغىن بولدىما؟ ئىش شۇنچىلىك ئاددىيما؟ ياق، ھەر بىر تەرەپنى كۆرۈپ بولدۇقى. ئەمدى بىز بىر ئۆزىمىزگە قايتىپ، ئۆزىمىزنىڭ سىلەرگە سۆزلىگەن ۋەزىيىتىنى، ۋەزىيەتلەرنى بىرلەشتۈرۈپ قاراپ باقايلى، ۋەتەنداش. بۇ يىل 5-ئاي، 2-ئاينىڭ، 2026-يىلى 5-ئاي، 2026-يىلنىڭ 5-ئايى پەۋقۇلئاددە بىر ئاي. نېمىشقا؟ 5-ئاينىڭ 13-كۈنى، ياق، ئەۋۋەل باشلايلى. 4-ئاينىڭ 7-كۈنى جۇڭگو تەيۋەن گومىنداڭىنىڭ رەئىسى جېڭ لىۋېن قۇرۇقلۇقنى، جۇڭگو قۇرۇقلۇقىنى زىيارەت قىلدى. 7 كۈن. ئۇنىڭدىن كېيىنلا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ بېرىپ بېيجىڭنى زىيارەت قىلدى. 2 كۈن. بۇ ۋەكىللەر ئۆمىكىنىڭ قاتارىدا جۇڭگوغا قاتتىق قول دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو بار. جۇڭگوغا قاتتىق قول ئۇرۇش قىلىش مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى پەت خاگېس بار. دېمەك، پىرېزىدېنت دونالد ترامپ بېيجىڭگە چۈشكەندە، مەن سەن بىلەن مۆتىدىل سۆزلىشىشىم مۇمكىن. ئىككى دۆلەت رەھبىرى ئورنىدا. لېكىن مېنىڭ يېنىمدا كېلىۋاتقان ئىككى نەپەر كىشى مېنىڭ ھۆكۈمىتىمنىڭ ئەزالىرى، ساڭا تونۇشلۇق ئەزالار. ئۇنىڭ بىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو. ھازىرغىچە سېناتور دەۋرى كېڭەش پالاتاسىدا جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇقى توغرىسىدا توختىماي سۆزلەپ كەلگەن ئەرباب، سىياسىي ئەرباب. بۇنىڭ ئىچىدە مەن ئۆزۈم بېرىپ تاللىۋالغان پەت خاگېس قاتتىق قول، كوممۇنىزمغا، كوممۇنىستقا قارشى قاتتىق قول ئەرباب، دۆلەت مۇداپىئەسى ۋە ئۇرۇش قىلىش مۇداپىئەسىنىڭ مىنىستىرى. مەن بۇ ئىككى كىشىنى ئېلىپ كەلدىم ۋەكىللەر قاتارىدا بېيجىڭگە. شۇڭا بېيجىڭ ھۆكۈمىتى شى جىنپىڭ، جۇڭنەنخەي، بۇ قېتىم سەن مەن بىلەن ئۆتكۈزىدىغان سۆھبەتكە، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن ئۆتكۈزىدىغان سۆھبەتكە باشقىچە خىيالدا بولما. جىددىي قارا. سىگنال شۇ، جىددىي قارا دېدى. خوش، 5-ئاينىڭ ئاخىرىدا، 29-، 30-كۈنى جۇڭگونىڭ سىياسىي بيۇرونىڭ يىغىنى ئېچىلىپتۇ. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بېيجىڭ زىيارىتى بۇنىڭغا قانداق تەسىر كۆرسەتكەندۇ بۇ يىغىنغا؟ يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەخپىي يىغىنىغا. ۋەتەنداش. خوش، ئەمدى يەنە قايتايلى كەينىمىزگە. 5-ئاينىڭ 19-كۈنى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلىش توغرىسىدا كرېمل سارىيىدا تۇرۇپ، پۈتۈن دۇنيا مەتبۇئاتىغا ئېلان قىلدى. مەن يېقىندا ياكى بۈگۈن، 19-كۈنى مەن بېيجىڭگە دۆلەت ئىشلار زىيارىتى بىلەن بارىمەن. بۇرۇن ھېچقاچان كۆرۈلۈپ باقمىغان بىر ئادەت. بۇرۇنقى رەسمىيەتلەرنى بۇزۇۋېتىپ، مەن بېيجىڭغا دۆلەت ئىشلار زىيارىتى بىلەن بارىمەن دېدى. دېمەك، بۇ قېتىمقى زىيارىتىم بۇرۇنقى زىيارەتلەرگە ئوخشىمايدۇ. بۇ قېتىمقى زىيارىتىم ئادەتتىكى زىيارەت ئەمەس. بۇ قېتىمقى زىيارىتىم جۇڭگوغا بەلگىلىك، شۇنداقلا ئاۋۋال، ھەممىدىن ئاۋۋال ئامېرىكا قوشما شتاتلىرى بىلىپ تۇرىدىغان، كۆرۈپ تۇرىدىغان زىيارەتتۇر. مەن بېيجىڭگە بارىمەن دېدى. شۇ قېتىمقى 5-ئاينىڭ 19-كۈنىدىكى زىيارىتىنىڭ خاراكتېرىنى، خەلقئارا سىياسەت سەھنىسى خاراكتېرىنى يۇقىرى كۆتەردى. چۈنكى كرېملدا ئاشۇنداق بايانات ئېلان قىلدى. پىرېزىدېنت، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭگە زىيارەتكە كەلدى 19-كۈنى. ئەمدى بۈگۈنچۇ؟ 5-ئاينىڭ 29، 30-كۈنى بېيجىڭدا ئېچىلغان سىياسىي بيۇرو يىغىنىنىڭ ئېچىلىش ۋە مەخپىي ئېچىلىشىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بېيجىڭگە كېلىشى ۋە شى جىنپىڭ بىلەن نېمىلەر، نېمىلەر، نېمىلەر توغرىسىدا سۆزلەشكەنلىكىدىن ئىبارەت بۇ تەسىر ياكى بۇ ۋەقە بىر سىياسىي بيۇرونىڭ يىغىنىغا تەسىر كۆرسەتمەي تۇرالىغانمىدۇ، ۋەتەنداش؟ ھازىر تەيۋەندە ھاكىمىيەت بېشىدا دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھاكىمىيىتى ۋە سىياسىي ھاكىمىيىتى ئەۋۋەلقىدەك قاچان ھاكىمىيەت بېشىغا كەلگەن بولسا، شۇ پەيتتە تۇرۇۋاتىدۇ. بىراق ئۇ ئوتتۇرىدا ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ دوستى ۋە ياكى ئۇنىڭ قوش كېزەك قېرىندىشى گومىنداڭ پارتىيەسىنىڭ رەئىسى جېڭ لىۋېن ھازىر ئامېرىكىدا زىيارەت. بۈگۈن 9 كۈن بولدى، ۋەتەنداش. مۇشۇ ئىشلار خەلقئاراغا مۇناسىۋەتلىك، ئامېرىكىغا مۇناسىۋەتلىك، رۇسىيەگە مۇناسىۋەتلىك، تەيۋەنگە مۇناسىۋەتلىك، تەيۋەن بوغۇزىغا مۇناسىۋەتلىك. ئاندىن خەلقئارا سىياسەتنىڭ رامكىسى ئىچىدىكى بۇ پائالىيەتلەر سىياسىي بيۇرو يىغىنىغا تەسىر كۆرسەتتى دېگەندە، ئۇنىڭ نەتىجىسى نېمە بولىدۇ؟ بۇ يەردە تۆت كادىرنى ئالماشتۇرۇپ قويۇش. ئەمدى بۇنىڭ ئىچىدە پەرقلىق تۇرغان تەرىپى سەي چىنى پارتىيە مەكتىپىگە شياۋجياڭ قىلىش. مۇشۇ ئارتۇقچە كەلگەندەك بىلىنسىمۇ، باشقا ئادەتتىكى كادىرلارنى ئۇنداق ئالماشتۇرۇپ قويۇش، بۇنداق ئالماشتۇرۇپ قويۇش يەنىلا بۇ سىياسىي بيۇرو يىغىنىنىڭ ئوچۇقلۇق دەرىجىسى بىلەن مەخپىي دەرىجىسىنى مۇجمەللەشتۈرۈش، ۋەتەنداش. مۇجمەللەشتۈرۈش. نېمە ئۈچۈن؟ بۇ يەردە ئىككى چوڭ دۆلەتنىڭ پىرېزىدېنتلىرى بېيجىڭنى زىيارەت قىلىپ، 10-20 كۈن ئۆتكەندىن كېيىن سىياسىي بيۇرو يىغىنى ئاچتى دېگەن گەپ، بۇ جۇڭگوغا نېمىدىن بېشارەت يېتىپ كەلدى؟ جۇڭگو كومپارتىيەسى نېمە دالالەت ئوتتۇرىغا چىقىدۇ؟ ئەجەبا، بۈگۈن خو لىرېن ئەپەندى ئېيتقان خەۋەردىكى جۇڭگو ئازادلىق ئارمىيەسى، ئارمىيە خىللىرى، مەيلى دېڭىز ئارمىيە، مەيلى راكېتا قىسىملىرى، مەيلى قۇرۇقلۇق، مەيلى قىشمىشىمۇ، مۇشۇ ئارمىيەنىڭ ھېچقايسىسىنى ھەرىكەتكە كەلتۈرەلمىدى. بۇنى ھەرىكەتكە كەلتۈرەلمىگەن جۇڭنەنخەيمۇ، گېنېرال مارشاللارمۇ ياكى ھەرقايسى ھەربىي ئوكرۇگلار باشلىقلىرىمۇ، بۇمۇ ئەمەس، زادى كىم؟ ھەرىكەتكە كەلتۈرمەسلىكنى مۇشۇنداق ھالەتكە كەلتۈرگەن بىر ئارمىيەنى زادى كىم؟ يامان ئېغىر سوئالغۇ بۇ، ۋەتەنداش. بۇنى قالتىس ئېغىر سوئال دەيمىز، ۋەتەنداش. شۇڭا مەن ھېلىقى سەي چىنى سىياسىي بۆلۈم ئورگانلار كادىرلارنى ئالماشتۇرۇۋېتىدۇ دەپ ئاپتور شۇنداق يېزىپتىكى، مەسىلە ئۇ يەردە ئەمەس. ئۇ پەقەت تاشقىرىغا ئېلان قىلىش ئۈچۈنلا چىقىرىپ قويغان خەۋەر ئۇ. ئۆتكەن يىلمۇ ئېلان قىلمىدى، بۇ يىلمۇ ئېلان قىلمىسا يامان سەت تۇردى-دە. ئۆتكەن يىل سىياسىي بيۇرونىڭ يىغىنى ئېچىلدى، دېمىدى، دېمىدى. بۇ يىلمۇ يەنە دېمەيلا كېتەلمىدى. جۇڭگولۇققا جاۋاب بېرىشكە توغرا كەلدى. پۇقرا خىتايغا جاۋاب بېرىشكە توغرا كەلدى. سەي چىنى ئالماشتۇردۇق، چېن شىنى قوغلىۋەتتۇق، پالان پۇستان دېگەننى جۇڭگو پۇقراغا تاپشۇرماقچى بولدى. ئەمەلىيەتتە مەخپىي ئېچىلغان ئىش، مەخپىي ئېچىلغان سىياسىي بيۇرونىڭ يىغىنى باشقا يىغىن. باشقا يىغىن. ئۇنى بۈگۈن خول يېرىم بۇنىڭ يىپ ئۇچىنى پاش قىلىپ قويدى، ۋەتەنداش. ئارمىيەنى ھەرىكەتكە كەلتۈرەلمىدى. دېمەك، جۇڭگو قانداق ئۆزگىرىش دەۋرىگە كىرىپ كېلىدۇ، ۋەتەنداش؟ شۇڭا بۈگۈن مەن دەم ئالاي دېگەن ئادەم ئىدىم، خول يېرىمنىڭ خەۋىرىنى كۆرسىتىپ، ئاشۇنى كۆردۈممۇ يا دەرھال ئورنۇمدا قوپاپ مانا سۆزلىدىم، ۋەتەنداش. ئېسىڭىزدە بولسۇن، ئەنگلىيەلىك ھۆكۈما ئالدىن بىلەرمەن پاكىر نېمە دېدى؟ 6-ئاينىڭ 15-كۈنى دۇنيادا ئىنتايىن زور بىر ۋەقە يۈز بېرىدۇ. لېكىن قايسى ۋەقە ئىكەنلىكىنى بىلمىدىم.